السلام علیکم، میں حنیف اقبال، امید کرینداں سارے خیر خیریت نال ہوسو۔ تسی ویندے پئے یوٹیوب چینل نمل ولاگ۔ اسپیشل امی ہوری دیسی گھیو کیتی ہے، ٹھیک، اچھا گھیو خالص ڳائیں دا۔ اس وجہ مہیڑو نکلسی تلے، سامݨے تک مہیڑو ادنا۔ اے میں بڑی شوق نال کھانا، تے اس نے کھاوݨے دی تیاری، بس گھیو توں کڈھے نہ کھائیں۔ کوئی تھوڑا بال گھیو ہی چھوڑے تاکہ مزہ آوے کھاوݨے نا۔ تسی بھرا ہی کھانا تاں تساں کھوانا ساتھ، بسم اللہ۔ مہیڑو نکلا، دیسی مہیڑو نکلا تاں کھانا پیو۔ گھیو وی کھانا، گھیو کتنا نکلا، اصل کتنا لڳن پئے، تھݨ کتنا نکلا، او وی تساں کوں کھانا۔ اے گھیو نکلا۔ منا کلو، او سوری، ترے پا تھیسی یا کلو تھی ویسی، 1 کے جی نکلا۔ آ ویکھنا پیو۔ اے لسی انشاءاللہ بݨسی، لسی پیساں، سیال تاں ہے لیکن لسی آتی پینا نے۔ لوݨی تے لسی دوویں مکس تھی پئی ہن فی الحال۔ کیوں آیا ہو؟ کیا کیتے؟ کچھ ہے نہیں۔ کچھ ہے نہیں۔ بھانڈے کرنے والے۔ گھر والے بھانڈے چھانڈے کینے پئے لالے کول۔ تو سائیں تو میں تو اپݨی ویڈیو مکمل کرے نہ اتنے۔ رینج کیتی نا، رت رینج کیتی نا وڈ۔ مستری آیا کھلا، ریڑھی خراب تھی ڳئی۔ تسی ریڑھی سوچے نے پس کیڑھی ریڑھی؟ کھوتی ریڑھی ہونی، یاد نے؟ اسی تاں گاؤں وچ انہیں استعمال کریں کھوتی ریڑھی، تو او خراب کھلی اسے جوڑے نا کھلا۔ حنیف چلو بھائی۔ جاکم کیوں نہیں پکنا پیا؟ اس ریڑھی نے پھٹے ختم تھی ڳئے نا، پھٹے تے کنے سارے۔ کھوتی تے سری ٹھیک کھلی، بس پھٹے ختم تھی ڳئے نا۔ پھٹے جوڑے نے پیا۔ چلو بھائی، ہاں۔ رینچ لڳ ڳیا۔ تو کھلسی نا۔ اوئے حسن ہٹ کھال تے حق متے آن لڳسی آ۔ تے حق متے آن لڳسی آ۔ میݙے اتے۔ ہاں، تہاݙے اتے۔ توں اور اتھے آ نا۔ ہاں، حنیف تجربہ کار بݨدا پیا۔ حنیف کھل ویسی مشکل ہے۔ اتر پکا لڳا کھلا۔ کھل ڳا، کھل ڳا، نہیں، او تو پھر ڳئی چاکو۔ کھن لے۔ ناٹے کھولے کدے نہیں نکا۔ نہ کھولݨی وجہ۔ بیرنگ ہی ختم ہے ابو۔ کیڑھی ہے نا؟ پرلی سائیڈ والا۔ گولی وی ڈھہ ڳیا۔ او گولی ہے تو بعد بیرنگ والا مسئلہ نا، پہلے ہی کم تک کلیئر کراں۔ حسن ہٹ۔ چنڳا بھلا ریڑھی نا کم تھیوݨ والا۔ ادھر گولی تے کنے پہ بیرنگ ختم تھی ڳیا، اے بھی جوڑݨے والا۔ اے بھی نواں آݨے پوسی، بیرنگ تو کونو کو بالکل ٹھیک ہے۔ اے ہائی کون نا بیرنگ لڳو ہے، ہائی کون۔ ہائی کون نا؟ اے مانگو نا۔ اے 500-700 روپے نا۔ حنیفہ نا 500-700 نا بیرنگ ہائی کون نا، ہائی کوالٹی نا بیرنگ لائے ہوئے نے۔ چاچے نہیں کھاݨ مارا، عثمان بندہ سی تو اتھوں نہیں جانا۔ چاچا کو ہک پیڑھی کے نا۔ او تو۔ چاچا نے آپ کیتی کھلا نے۔ حضرت۔ اے جے سامݨے رکھے سے نا، ہتھ بچا کے اڑے کہو ٻاہر ہی چلے جائے کہ نہ۔ تک کیا نہیں بھائی، اے نہیں ڈھٹھے ہو تسی وار کون چا سلطان تھے۔ ریڑھی میں ہتھ رکھی کھلا، ریڑھی تلے نہیں آنی۔ میں تلے آواں نا، او ڳل وکھری۔ ہاں سر، میں تلے آوے تھا۔ آن کی بھڄی موبائل وی ڈھٹھا لڳی تاں موبائل تے بچ ڳیا، ساری بھاڄی ویٹی ڳئی۔ پاسے تو موت پونی اس نا نینے تو سائیں دوں کو۔ مستری کمیں تے لڳے پن، اڄ تو ٻاہر آ ڳئے، اڄ دے پلستر کنجے کیتی آنن کنجے نہیں۔ وڈل نہ اتھوں شروع تھی تاں اتھے سر پہنچݨ والے تقریباً امید ہے ہی پاسے مکمل کر چھوڑے سے، کیونکہ جی پیچی نہ نہان تھی نہیں پیاں۔ حسین نے ٹک ٹاک بݨاوݨی، حسین تیاری کیتی ہٹھا ٹک ٹاک نہیں۔ تاں دسے سو لازمی کہ کنجے پلستر کیتے نے کنجے نہیں۔ باقی اڄ مکمل تھیسن، رات انشاءاللہ مکمل گھر نے وزٹ کرے سکا، اصل کم مکمل تھی رہا، اسپیشل ویڈیو بݨے سا۔ فی الحال کیونکہ اسپیشل نہ بݨا سکنا، کم مکمل نہیں تھیا۔ جب کم مکمل تھی ویسی نا، اسپیشل ویڈیو بݨسی انشاءاللہ۔ ہاں سر، اسپیشل ویڈیو بݨسی۔ ادھر آؤ نا، اتھے کھلو نا، اتھے آ کے دسو نا۔ ہاں۔ اتھاں تک نا کیمرے دے، اسپیشل ویڈیو بݨسی وا؟ نویں تازی۔ کونی۔ مسیتی چ ونڄو۔ چھٹی کردا۔ اصل مسیتی نا ٹائم تھی نا، اس لیے نا چھٹی کر دیسن۔ مسیتی والے پاسے پونی انہاں کول موت۔ مسیتی نا ٹائم تھی نا، راہ لڳا نے، پر مت کہ مسیتی نہ ویݨا پوے۔ دیسی انڈے۔ ہک بندے درجن دیسی انڈا نہ دیوݨا، انہیں کڑائے نا پا۔ ترے، چھ، نو، 12۔ کماندے منگن۔ تھوسو دے لڳا ہک سنگی۔ السلام علیکم۔ السلام علیکم۔ میں ہاں حسین۔ میں ہاں حسین۔ امید کرینا۔ امید کرینا۔ سارے۔ سارے۔ خیر خیریت نال ہوسو۔ خیر خیریت نال ہوسو۔ تسی ویکھدے پئے ہو۔ تسی ویکھدے پئے ہو۔ YouTube channel. YouTube channel. نمل ولاگ۔ نمل ولاگ۔ السلام علیکم۔ السلام علیکم۔ میݙے چینل آ۔ میݙے چینل آ۔ لائک کرو۔ لائک کرو۔ کمنٹ کرو۔ کمنٹ کرو۔ شیئر کرو۔ شیئر کرو۔ پیناڈول دباؤ۔ پیناڈول دباؤ۔ اللہ حافظ۔ اللہ حافظ۔